برو منی اکاؤنٹ ءَ چیک، اگاں تو منا لک کلدار داتا، منی جان آرام بہ باتا، برو۔ برو چیک اکاؤنٹ ءَ۔ بیک دور نہیں۔ اگہ من دروگ بندگ، من بلوچی ہوں، زر ءِ واسطہ وادیں وتی ایمان ءَ ندیں۔ السلام علیکم منی واجہ و دوستاں، من منیر عطا وتی راج ءِ دیما چند گپ جنگ لوٹگا ایں۔ گپ چو اے وڑا ہاں، منی بیماری ءَ باز مردماں را سک تکلیف و شک ءِ توکا دور داتا، مریض کتا۔ ما اسپتال ءَ کراچی ءَ، اسپتال ءِ تھتانی سرا موت ءِ کشمکش ءَ ما وپتگوں۔ وعدہ ءَ منا یار، منی سرا پون اتکا کہ تو زر ءِ واسطہ ناٹک کنگا ئے۔ ٹھیک ہے۔ چوداں چہ پد ما پدا واجہ ادا اتکگوں، زارے ما یار مریض اوں، کم چو کم تا دنیا در میں آئی بھی ہو۔ ہر من ہمد چند مردم پدا ادا شر کتا کہ ای وچا کر رگا، ای وہی بیمار جد نہیں۔ اڑے واجہ تو کراچی اگہ شت نہ کنے، کرائے بازیں ڈاکٹر جست کت نہ کنے، تو بیا افسر مین روڈ ءِ سرا ڈاکٹر شداد ءَ جست کن، بگو منیر عطا روچ یک سوچنی قیمت والا جتا تا 10، 15 روچ نہ جتا، یا گو نہ جتا نا، منا بلوچی ہمیں نالت اڑے۔ اڑے ظالم یار، یک کسی بیا میڈیکل ہم قوم ءِ دیما تالان کن، اڑے تو چی منا بے عزت کت کنے یار؟ چی تو بن داتا؟ تو بگو، برو منی اکاؤنٹ ءَ چیک، اگاں تو منا لک کلدار داتا، منی جان آرام بہ باتا، برو۔ برو چیک اکاؤنٹ ءَ۔ بیک دور نہیں۔ اگہ من دروگ بندگ، من بلوچی ہوں، زر ءِ واسطہ وادیں وتی ایمان ءَ ندیں۔ ارے، بیک کو دور نہیں، بوکل بیک منی جروش کا تو کل لگائے۔ اکاؤنٹ ءَ برو منی چیک کن، بلے تو منا لک روپی داتا۔ گڑا منا قوم ءِ دیما شر کنے، ہرچی کنے، منا منظور ہے، منا بیکا۔ بالکل من بیمار نہ، گڑا جھوٹا ہوں۔ چند جھوٹائیں گپے جنگ و قوم ءَ وتی بدنام کنگ دگرے گا۔ بلوچی تی بلوچ نہ بی یار، ما زانتکارے نہ، ما یا غریبی چکے ہوں، بلے اے وڑ نہ یار۔ یکی گوشی کہ انور غلام آ وتی ہما کلب ءِ نیمگا سنگتانی 30 لکھ داتا۔ اڑے یار، منا و انور غلام ءَ چیا ناراض کن، منی استاد یار، چی گپا یار؟ انور غلامی من لک منت ءَ گری کہ منی ٹیما بیماری حالی معلوم بوتا، منا شپا فون کتا، وتی قیمتی وقت ضائع کتا، گھنٹے ءَ بزگا گوں من گپ جتا گوں۔ وہدے من پدا ڈنا درتکو سنگی آڑتگو، ما گوشتا کہ استاد مرچی منا فون کو، ما پچو تا گل بوتگو روزگاریں، مرچی ما تا گل وادیں۔ منی گپ سر بہ باتا، انور غلام منی استاد ہیں، آئی ارگو سنگتا گرمیں گواتے اللہ پاک تک بشن ملگت بچی پچی یار، چی زر ملوٹتا یار۔ شما کائے منا بدنام کنے کہ منیرا پلان جزگ۔ بنا استاد چہ زر کنے یار۔ شما ہمیں اداکار بوتگاں، ہمیں بوتگاں، بے گردہ مریض بوتگاں، وجہ میدہ مریض بوتگاں، ہمیں شما قوما شما زرتگاں یار۔ بلے مرچی من افسوس ہے کہ آہاں بلوچی واسطہ کار کتا۔ آ بلوچ بوتگاں، شما آناں ہمینچو عزت داتا، بلوچ بوتگاں، بلے مرچی من زانی یار، ما انگریزی فلم بنائیتا، پشتو ما بنائیتا، وہدے من شرم کہ من بزاں بلوچی نہ بوتوں یار۔ وہدے منا افسوس منا یار، اے چی ہے تجنا شما بوتے خدا مردوار جھوٹا الزام مردوار جانے یار۔ دات نہ کنے مکا یار، ما پیرا مردم مر دست ڈال کی برو میرے کاوٹ چیک کن بری۔ تو ای زمبا جنگا برو۔ چی ہے یار؟ مفت خدا مردوارا چی کپ فلم دنیا یار، خدای بلائی ہستے، اللہ ہی ہستے، ما بیمار نہ ہوں۔ وعدہ منا قسم مر رہی انو۔ ما اگر بتی انو دوبارہ پیشی ارے گولی منی کٹی، سچنی منی کٹی نا۔ انگا تک منی بنجاہ سر دو پاس بستا بائے کری بتئی کر بیگ نہ لوٹی یار۔ چی یار؟ اللہ ہی برزاست۔